شرف مندیں چاروکاں، ما اتکیں تربت ءَ یک چکری ءَ، گڑا دل ءَ لوٹے کہ ویلوگے بہ بی، ویلوگ ہمشیں چاراں بے ویلوگ ءَ، شمارا ہم تربت ءَ یعنی کہ کیچ ءَ پیش داراں کنیں۔ اے کیچ ایں، کیچ مین روڈ ایں۔ او ادا ڈاکٹر ماہرنگ ءَ جلسہ کتا، اے سجہیں جاگہ اشکیں مردم بیتگاں۔ اے جاگہ، اے برز کمرہان سر درو مردم، جنین، مردین، مان بیتگاں۔ اے شہید فدا چوک ءَ۔ اے اسلم شاہ مارکیٹ ایں۔ اگاں کسی ءَ اسلم شاہ مارکیٹ نہ دیتا، گڑا بیا بشارے، ما شمارا اسلم شاہ مارکیٹ ءَ پیش داراں۔ اے اسلم شاہ مارکیٹ ءَ شمارا ہرچ وڑیں چیز ملی، سمجھو دبی، امارات ءَ، مسقط ءَ، ادگہ جاگہ ءَ ضرورت، شمارا روگ ءِ ضرورت نہ ایں۔ ہر وڑیں شما دل لوٹی، شمارا ادا ملی اسلم شاہ مارکیٹ ءَ۔ چمپل، بیگ، گھڑی، موبائل، او وڑ وڑیں چیز شمارا اسلم شاہ مارکیٹ ءَ ملی۔ گڑا اسلم شاہ مارکیٹ ما ایلو کم آتکیں، نی روگا ایں گھڑی چوک ءَ۔ اے سبزی منڈی ایں گھڑی چوک ءَ۔ ادا سبزی شمارا وڑ وڑیں سبزی شمارا رسی ادا۔ ہرچ وڑیں سبزی شما دل لوٹی، فروٹ، میوہ، اے بگر بدر درو شمارا ہمدا رسی۔ چاراں بہ شمارا یک دو جاگہ تربت ءَ پیش داریں۔ 70، 80 بیت، وتی ملک ءَ کائیں ہمینچکو ایں۔ او نا، ہمیں چیز ہے نا۔ ادا چٹنی والا، ادا شمارا وڑ وڑے چٹنی رسی۔ ما سروپ والا اے دی، دا ما 1-2 کیلو سروپ زو، سستا ہے مارا رستہ۔ واجہ شاہ فیصل سنگتاں ڈکی داتگاں۔ صحیح ماڑی ہمیں آرابا نہ براوگی ہے نا۔ ہمشی شرف مندیں چاروکاں، ما پدا روگیں دیم پہ مندا، اے قاضی چوک ایں، ادا ایئرپورٹ ہم نزدیک ایں۔ باری پیارے جوڑ وش برابر درنگ پرنگ۔ ہمشی ما تو زانے تربتا کائیں لازم فیصل حسین کلات کے پکوڑا تام بچشاں۔ چی مارا داشت کہ کلات کو پکوڑا ایشی نشتہ زیرگے۔ کلات کو ڈول ایشی پکوڑا ہے اور ہے۔ پارٹی ہی رودبنے ہوٹل نے دا منشتیں چائے وا۔ پدا ایشی زانش میں یہ رودبنے پاول ہیں و نہنگ کور ہیں۔ گڑا ہمدم ہوتی ویلوگا۔